نیازی۔ ایندے کاغذات منظور ہو ڳئے الیکشن دے۔ اڄ انہاں جلسہ اکٹھا کیتا ہے۔ جلسے دے وچ انہاں دی سیکورٹی خدشات، سیکورٹی تہاݙے نال موجود ہے۔ ڈھول وڄا بھئی، توں بند کر، ہک منٹ۔ بند کر ڳیا اتھے آ۔ چل چلا۔ غریب عوام، انشاءاللہ میں تہاݙے سامݨے کھڑوتاں تے تساں میݙے نال ٻہوں ساتھ ݙے رہے ہو تے میں انشاءاللہ غریب عوام نال میں کھڑوساں۔ کٹ، کٹ، کٹ۔ جلسہ کیوں بلایا ڳیا ہے؟ اے جلسہ تاں تھیا ڳیا جی، تساں غریب عوام اپݨی روزی کماندے ہو، اپݨی روزی کھا رہے ہو۔ تساں نہ کوئی ایم پی اے، ایم این اے دے کوئی رعایا کونی ٻیٹھے۔ انشاءاللہ کوئی عوام، کوئی ایم پی اے، ایم این اے تہاݙے بوہے تے آوے، تساں کہیں دے رعایا کونی ٻیٹھے۔ انشاءاللہ تساں اپݨی روزی اپݨی آپ کماندے ٻیٹھے ہو، اپݨی کھاندے ٻیٹھے ہو، خون پسینے دی کمائی کھا رہے ہیں۔ انشاءاللہ کوئی ایم پی اے، ایم این اے آوے تے کہیں دے تلے لڳ تے نہیں رہݨا۔ میں اڳلی رات، اڳلی دوبارہ میں درخواست ݙے آیا تے انشاءاللہ میری درخواست مکمل ہو ڳئی ہے تے میری ریلی ݙٹھی ہوسی تساں۔ انشاءاللہ میں غریب عوام نال بھرپور نال کھڑوساں۔ انشاءاللہ غریب عوام مینوں کتھاں سݙیسی، میں انشاءاللہ پہنچساں۔ ہک منٹ۔ اے میرے غریب عوام، تساں اپݨے ݙیہاڑے کما تے کھا رہے ہو، کوئی ایم این اے، ایم این اے تہانوں کوئی نہیں ݙے رہے۔ انشاءاللہ میں تہانوں عزت نال تہاݙے گھر غریب عوام نال تعاون کریساں۔ انشاءاللہ اے میں تہانوں آکھ رہیا، کہیں ایم این اے، ایم پی اے آوے، اوندے اڳوں نہ جھکو، نہ کہیں گوݙے تے ہتھ رکھ تے ملو۔ کوں اپیل کریندا، استدعا کریندا، ایک دردمندانہ اپیل ہے، خدا واسطے اپݨے آپ نوں پہچاݨو، اپݨے ٻچیاں دے بہتر مستقبل واسطے جدوجہد کرو۔ اے خوشامدی سسٹم، اے خوشامدی لب و لعاب، اے خوشامدی ڳالھیں اے چھوڑو، اپݨے ٻچیاں دے مستقبل دیاں ڳالھیں کرو۔ انشاءاللہ عز و جل اساں اے اڄ تہانوں گواہ بݨا کے، اے گواہ بݨا کے اڄ اے وعدہ کریندے پئے ہیں، انشاءاللہ عز و جل جس شخصیت یا جس سیاسی جماعت نال ساݙا الحاق ہوسی، اتھے انشاءاللہ تہاݙے حقوق the first priority ہوسی۔ تساں لوگ اڳاں ہوسو تاں انشاءاللہ جتھاں تساں لوگ میجورٹی نال آکھسو، تہاݙے حقوق دی صحیح ڳالھ ہوسی، انشاءاللہ ساݙا وی اتھے تہاݙی۔ اڳے چوبارے دے لوگ ساݙے پچھوں کھڑدے رہ ڳئے، انہاں دے انتہائی مشکور ہیں۔ اس ویری ساری جماعت، پوری غریب اتحاد، انہاں 500 ممبر شہر چوبارے۔